مان هڪڙي دوست کي چيم ته يار مطلب اڄ ڏينهن تي ڏواد پڙهيو اٿو غير المغضوب عليهم ولا الضالين. مطلب هاڻي دنيا وڃي چنڊ تي پهتي آ، توهان اڃا اهي ڏواد ۾ ڦاٿا پيا آهيو. مطلب تنهنجي ڪري هاڻي ضاد پڙهو. مان چيومانس. مان چيم سائين هن کي چيم. هن چيو ته ادا هاڻي مان ته جاهل ماڻهو آهيان، مون کي خبر ناهي، منهنجي استاد ڏي هل. هن جو استاد اتي مسجد هڪڙيء ۾ رهندو هو. مان چيو تون جي استاد ڏي اها ڳالهه ته تون سمجهه. چيائين نه مون کي خبر نه پوندي، منهنجي استاد ڏي هل. مان چيو ڀلا تنهنجو استاد ڏي هلون انهي مسجد ۾ وڙهندو ته نه؟ وڙهندو ته مان چيو وڙهندو ته نه؟ چيائين نه ڇو وڙهندو؟ مطلب هل. نه وڙهندو نه؟ چيم نه. مطلب هل. ابا سڌو انهن جي مسجد ۾. مسجد ۾ هن جو مون کي ڏٺو ته امداد الاهي ڏي اسان ڏي ڪيئن؟ هلو همراهه ويو مليو اخلاقن خوش خير آفيت سو سائين الائي ڪيئن اچڻ ٿيو. مان چيو سائين ڀائوء کي ڳالهه ڪيم رستي ۾ چيومانس ته هاڻي ڏواد کي پڙهڻ ڇڏيو ضواد پڙهو. سو ڀائوء چيو ته مون کي خبر ناهي استاد ڏي هل. سو تهان ڏي وٺي آيو آ. هاڻي ڳالهه اها آهي ته ڏواد الائي پڙهجي يا ضواد پڙهجي. مان چيومانس ضواد پڙهو هاڻي ڏواد کي ڇڏيو. هاڻي امالڪ انهن جي مسجد ۾ وڃي ڪري پهتم ته مون ڏي ڏسي ڪري چيائين سائين توهان مڃيندؤ ته ڪونه؟ مان چيو مڃڻ جهڙي ڳالهه هوندي ته مڃيندم، ڀئي هاڻي مڃڻ جهڙي ڳالهه هوندي ئي نه ته پوء ته هاڻي ظاهر آهي. چپ ڪيائين. چپ ڪري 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 پوء چيائين دادا اهو ڳالهه هي آهي ته جيڪڏهن اهو عربيء ۾ پڙهجي ته پوء ڏواد پڙهبو، سنڌيء ۾ پڙهجي ته زواد پڙهبو. ڇا چيائين؟ عربيء ۾ پڙهجي ته ڏواد ۽ سنڌيء ۾ پڙهجي ته زواد. مان فوراً چيومانس ته سائين سليٽ تي لکي ڏيکار. لکي ڏيکار پوء ڏس ته هي عربي ٿي هن کي ڏواد پڙهه، هي سنڌي ٿي هن کي زواد پڙهه. چي اهو مان چيم ته مڃيندو ڪونه. مطلب مڃڻ جهڙي ڳالهه آهي سائين. ساڳيو ئي اکر مان ڪيئن مڃان ته هي عربي آ ته مان هن کي ڏواد پڙهان. اکر ته ساڳيو آ نه. سو ڳالهه اها آهي ته سوچيندؤ ته هي ٽيم آ. نه سوچيندؤ. پوء هر ڪو پاڻ ڄاڻي.